درون وعدا کم دے دون اعظم النکاح برکہ دیر برکت والا وعدا عظیم وعدا درون وعدا ایسره معونا چه سور ساده بادای دکا دے دا نبی علیہ السلام دلور وعدا رے سور ساده رے جہز رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاطمہ تا پیغمبر علیہ السلام فاطمہ رضی اللہ تعالی عنہ حالا وعدا کاو دا کور رے والا سامانو کو فی خمیل و قربت و وسادت نبی علیہ السلام والا یو غٹ سادر کرلی رے یوی والا مشکیزہ کرلی را دو بولو خیرے ایو والا بالخ ور کرلی رے او اغا بالخ کی واخا جوری مالوچ پکی نو حدیث پاک کی راضی پاگی کی بروازا وا او دا واخوی والا ڈک کرلی و دا وادو نو نو دلتا وی گاڑ غٹ راولے او چراولے دا وادو دا جنہ دا کورن سامان اوڑی نوی دا سامان بطول شا تا ببرخی جوے مخ کے بخیر ٹرک خالی اوری خوچے شا تا خلکو تا پتہ لگی چھے پو دا ظالم زامنو والا دورا دیر سامانو کو شا تا بپڑے خی جوے دا دا مون دا عصاب کتاب دے دا ودونو او بلا دادا چھے دا دے جہیز دا وجن جنکے پا قربان پاتی شوی غریبانانی دکا دا پلارانو سمیشتا نا دا دے دورا بکسو دا دے دورا پالنگونو دا دے دورا ڈبل بیڈو دا دے دورا ڈال جولو دا دے دورا غٹو غٹو المارو او اس پا پاکی لادا کے دا الگ کور کے بم الماری جوڑے وغی الگ کور لبم چھے دینو آکامری لبا دا غم اغا برابر ہے کارپیٹ مارپیٹو قالین بولا آلی چکم کور تا دا جینستا و دیگی و ال تباغی لبا الماری کنی پیسی بولا دولا کور کی دلرگیر مارے باغی زان لبیا جوڑی دا نرزیا دا زمونگا بلا خبری دی خلاصی گی نا دا وادر مرتیائی اغا پاکی لازان لدا اگا موٹری بلا شیرا غختل پاکی لازان لدی موٹری ناوی کول پاکی لازان لدی خوش تش علکان چی پاکی مندی وی اگا پاکی لازان لدی وسکٹی چی وسکٹی چولی دا خز و خوال زیر آزی اگا پاکی لازان لدی او چی برا پا چجوبان مجمیق دیر اگدی زان لاغا پاکی لازان لدی او اگا چی نکریزی روڑی و دا جینکو پشان علکانی اگی پاکیم نکریزا روڑی او شم روڑی علکان دی دا جینکو پشان دا جینکو پا وار پیدا اگی پاکی لازان دی او دا دور مشورتیا کولو او دا دور پا پینزلک او پاتلک روپی بانی جوڑا غستلو دا ناوی دا پارا دا سی زونه می زونه دا دا اسلام خی دا جوڑا والا تسلالی دا یو جوڑا چی والالی دو جوڑی ناوی لا سوکی والا پا پانزوز زرالی چی غریبانانی سوکی والا پا پینزو پا شپگو پا لس لکھ روپے باندے اخلی دا غی جوڑا دا دا مشورتیا دا پارا دا خلکو تا دا زان دا خودنی دا پارا او محمد رسول اللہ فرمائی من لبیسا ساو با شہرتن فی دنیا اغا سڑے اغا بنی آدم اغا خزا چھے دا مشورتیا دا پارا یو جوڑا پا دنیا کے واچولا چھے خلکو تا پی زان خی ساو با شہرتن البسہ اللہ ساو با مزلت یوم القیام اللہ با تا قیامت کے دا شرمندگی و دا ذلت جوڑے ہوا چی یعنی اللہ با پا قیامت کیوں شرمی نو دا جوڑا رسر پا رہی دار مشورتیا دا پا رہا چی خزی پا کورنو کی ہوئی چی دور اگران جوڑے والا غستی وا دا مردان نے والا راوڑی وا دا نسرین دا شیرین دا کوٹو نے والا راوڑی وا او دیر ناشنا وا نو دا پا اسلام کے دا شینشتا دا غشان تی دا اوخان و دا غوان دور علالو لگورا دا نبی علیہ السلام وعده دا سم شویره چی خلکو کجوری خوڑی لی دی دا نبی علیہ السلام وعده دا سم شویره چی دور بشو دوڑای خلکو خوڑی لی دا دا نبی علیہ السلام وعده دا سم شویره چی ساتوان و بخلکو دا غا او سور خلکو بعد چی دا غزای بانده کم وونو او دا نبی علیہ السلام دا طولن لوی و لیما دا وعده دوڑای دا زینب رضی اللہ تعالی عنہ پا وعده کی وا چی بیزای علالہ کردی وا بس نو دیوی آغی او تا باوی بیا با خپشی یلکا تا چی پینزکلی خلق را غوخت تیرے دی میل منو تا دا خلق بیا رسی